وزيراعظم عالمي برادري کي افغانستان جي مدد جي اپيل ڪري ڇڏي. اسلام آباد ۾ ٿيل او آء سي ميمبر ملڪن جي وڏي وزيرن جي اجلاس کي خطاب ڪندي عمران خان چيو آهي ته افغان سرڪار جا بئنڪ اڪائونٽ بند هجڻ ڪري صورتحال انتهائي خراب آهي، اڌ کان وڌيڪ آبادي غربت کان هيٺ زندگي گهارڻ تي مجبور آهي، افغان عوام جي مدد ڪرڻ مسلمان ملڪن جي ذميواري آهي، پهريان ئي دير ٿي چڪي آهي، وڌيڪ دير ڪئي وئي ته صورتحال هٿن مان نڪري سگهي ٿي، ڪشمير ۽ فلسطين جا مسئلا گڏيل قومن جي ٺهرائن تحت حل ٿيڻ گهرجن. اڄوڪو او آء سي افغانستان جي بقا لئه انتهائي اهم آهي، ڪابل جو عوام غذائي کوٽ کي منهن ڏئي رهيو آهي، پرڏيهي وزير شاهه محمود قريشي جو او آء سي اجلاس ۾ خطاب خطاب ڪندي چيو آهي ته هزارين ٻار غذائي کوٽ جو شڪار آهن، پاڪستان افغانستان جو آواز سڄي دنيا تائين پهچائي ڇڏيو، هاڻ اهو مسئلو حل ڪرڻ عالمي برادري جي ذميواري آهي. اسلامي سهڪار تنظيم جو اسلام آباد ۾ افغانستان جي صورتحال تي اجلاس، 20 ملڪن جي پرڏيهي وزيرن ۽ ڏهه ملڪن جي نائب پرڏيهي وزيرن سميت 70 وفدن جي شرڪت، سعودي پرڏيهي وزير فيصل بن فرحان اجلاس دوران افغانستان کي هڪ ارب ريال مدد طور ڏيڻ جو اعلان ڪري ڇڏيو. او آء سي جي سيڪريٽري جنرل ابراهيم حسين طلحه چيو آهي ته خطي ۾ امن برقرار رکڻ لئه دنيا کي افغانستان جي مدد ڪرڻ جي پوندي. نائيجيريا جي پرڏيهي وزير موجب پاڪستان ۽ سعودي عرب افغانستان صورتحال تي او آء سي اجلاس گهرائي وڏو ڪم ڪيو آهي. خيبرپختونخواهه جي 17 ضلعن ۾ مڪاني چونڊن لئه پولنگ، 37752 اميدوار ميدان تي لٿل، مختلف علائقن ۾ بدنظمي، ڪوهاٽ ۾ هڪ ڄڻو مخالفن هٿان قتل، شاهي باغ ۾ جهيڙي دوران بيلٽ پيپر ڦاڙيا ويا، لڪي مروت ۾ اميدوارن جي ٻن گروپن ۾ جهيڙي سبب پولنگ روڪي وئي، پشاور جي گل بهار واري علائقي ۾ به جهيڙو، بنو جي بقا خيل ۾ امن و امان جي خراب صورتحال سبب چونڊ ملتوي، صوبائي وزير تي حملي ڪري عملي کي اغوا ڪرڻ جو الزام. اڳوڻي صدر آصف علي زرداري جي ڳڙهي خدا بخش پهچي شهيد ذوالفقار علي ڀٽو ۽ شهيد راڻي بينظير ڀٽو جي مزارن تي حاضري، فاتحه خواني بعد آصف علي زرداري جي اباڻي شهر نوابشاهه آمد، اڳوڻو صدر بالو جا قبا پهچي والدين جي قبرن تي حاضري ڀري، سيڪيورٽي جا غير معمولي انتظام. P P M P A Haji Ali Hassan Zardari قافلي جي صورت ۾ شهيد محترمه بينظير ڀٽو جي ورسي تقريب ۾ شرڪت ڪندو، 27 ڊسمبر تي گهوڙا ٻاري کان جيالن جو قافلو روانو ٿيندو، ضامن هائوس گهوڙا ٻاري ۾ پي پي اڳواڻ جو اهم اجلاس، ڪارڪنن کي شهيد راڻي جي ورسي تقريب ۾ ڀرپور نموني شرڪت جي هدايت. ڪراچي جي علائقي شير شاهه ۾ ٿيل ڌماڪي جو ڪيس داخل، سائيٽ بي ٿاڻي تي ايس ايڇ او زوار حسين جي فرياد تي داخل ڪيل ايف I R ۾ عمارت جو مالڪ نامزد، بئنڪ جي عمارت هيٺيان وڌيڪ هڪ لاش هٿ اچڻ بعد ڌماڪي ۾ مارجي ويلن جو انگ 17 ٿي ويو، 11 زخمين جو مختلف اسپتالن ۾ علاج هلندڙ، ڊاڪٽرن جو چوڻ آهي ته سمورن زخمين جي حالت ڳڻتي جوڳي آهي. پير ڳوٺ ويجهو فيض محمد ٻنڊو ٿاڻي جي حد ۾ پراڻي زميني تڪرار تان ناريجا ۽ اوڍا برادرين جي ٻن ڌرين ۾ تڪرار ٻيهر تيز، هٿياربندن جي فائرنگ ۾ اوڍا برادري سان تعلق رکندڙ ٽي نوجوان قتل. پوليس واقعي واري هنڌ پهچي وئي، فائرنگ سبب علائقي ۾ خوف، علائقي جا ماڻهو گهرن تائين محدود. ڪراچي جي پنجاب چورنگي انڊر پاس وٽ تيز رفتار ڪار موٽر سائيڪل بچائيندي ڪلٽي، ٻن عورتن سميت ٽي ڄڻا فوت ٿي ويا. چيپا رضاڪارن جو چوڻ آهي ته حادثي ۾ حياتي وڃائيندڙن جا لاش ۽ هڪ زخمي کي جناح اسپتال منتقل ڪيو ويو آهي. ڪورنگي جي علائقي مهراڻ ٽائون ۾ گذريل رات ٿيل پوليس مقابلو ڪوڙو نڪتو، گرفتار ڪيل چئني اهلڪارن خلاف سرڪاري مدعيت تي ڪيس داخل، S S P Korangi Shahjahan Khan جو چوڻ آهي ته مارجي ويل نوجوان واصف رياض ڏوهاري نه هو، لاش ايمبولينس بدران پوليس موبائل ۾ نيو ويو، وارثن جو احتجاج جائز آهي. ۽ محرابپور ۾ شادي شده ناري گذريل ٽن ڏينهن کان پراسرار نموني گم، پريشان وارثن جو پريس ڪلب پهچي احتجاجي مظاهرو، عيدگاهه پاڙي واسڻ ناري سيما جي مڙس سجاد نوناري جو چوڻ آهي ته ماء جي گهران ڪپڙا کڻڻ لئي ويل سيما گذريل ٽن ڏينهن کان گم آهي، رپورٽ داخل ڪرائڻ باوجود پوليس ڪک ڀڄي ٻيڻو ناهي ڪيو، ڪنهن سان به دشمني ناهي، زال جي ڳولا ۾ مدد ڪئي وڃي.